حدیث ٹی بریک کہ حلیت الاولیاء کہ ارے، حلیت الاولیاء ٹی حدیث اسے، نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ شیطان سہب انا تینا تخت ءِ دیر آ شاغک، ہموڑے تولک، تینا کارندہ غاتے، جن آتے ہرا اونا انترک۔ جن آک ہندن کہ نن مخلوق ان، ننے اللہ ایمان نا، نماز، روچہ، حج، زکوٰۃ نا پارینے، قیامت آ ننے آن حساب ہلنگوئے، جن آتا ہندا حکم آک اریر۔ اوفک ہم نبی صلی اللہ علیہ وسلم نا زیہا ایمان ہیسنو، اوفتے ٹی ایمان والو ارے، اوفتے ٹی بے ایمانو ارے، او تینا سزا تے خنور، اور مومن آک ہرا او اریر، دافتو مرور۔ ہندن کہ دا بریک، ان اعمال بنی آدم وقولہم یوزن، اوٹی لکھرہ علماک کہ ہمو جن آتا ہم نرینہ نیاڑی بلوغت آن ہلیس کہنگ اسکا اوفتا اعمال آتا حساب کتاب مروئے۔ اچھا، تو دا تینا کارندہ غاتے پائک شیطان، ہرا اونا مون ٹی کاریم کروکو۔ اڑے دا کنتو تاج اسے، تاج اس تخوک مریک، رہا ءِ تہ دہن تخوک۔ نمے آن اسٹ جوانو بھلو کاریم اس کرے نا، دا تاج ءِ اونا کاٹم ءِ تخوٹ۔ ہو خواجہ؟ پائے ہو۔ ہنار، ہر اسٹ کوشش کیک، بندغ آتے اڑیفو، بندغ آتے تینتو جنگ تیو، دا کیو، اے کیو۔ اسٹ کرے کرے، باوہ مارے، باوہ مارے کہ ارے، کوشش کرے کرے، باوہ مارے خر تس۔ پائے کرینٹ گڑاس، گڑا واگنا، ویگنا پائے گڑا تولون حساب کتاب مروئی نما انعام چوٹ نمے۔ ایلو کرے کرے ارے ارائے جنگ تس تس طلاق ترفے تہ۔ ننا گڑا قدرت اللہ نا اوخسو ہیت اس مرے۔ ٹھیک کہ ڈن آن بسنے نرینہ، نیاڑی مچہ صبر اٹ مرے، اگر اوٹی کمی ءِ تو نرینہ صبر کے، تین تو اسہ وار آ گڑا پائک مسٹ آکو تہ۔ گڑا پدان بریک قاضی صاحب، مولوی صاحب، نن کہ گڑا کسر اس ارے اف۔ ہاں، داسہ ہرانگ کس تے کل ءِ گڈاس نی پاسہ مسٹ آکو۔ شریعت کسر تخانے، اگر غصہ مس دہن مس، اسیکہ پائے تہ نے طلاق ءِ۔ داسہ مائی پائے خدا ٹی تینا ہر، دا خاندان ءِ امر کروٹ، رب ئنا پن ءِ نے مہربانی کر، کنے توبہ ءِ نے، داسہ پین they آ کہ ہچڑا پاروفن نے۔ پائے ٹھیک ءِ مریسہ، گڑا رجوع کیوہ، ولدا اودے توننگ کیک۔ انت پائے تہ؟ بیرہ اسہ دفعہ اس پائے تہ نے طلاق ءِ۔ اسہ وار ہنا مسٹ آکو، 3 روپئی ہرفک خسک، اسٹ ارٹ مسٹ۔ داسہ ولدا بریک انت مرے؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ دا طلاق ترفک شیطان ہرا دافتے جنگ تیک، اوڑان شیطان خوش مریک کہ جوانو کاریم اس کرینس۔ داسہ دا طلاق مسنے، تینتو ٹہوفس، دا قوم تینتو بگڑینگوئے۔ خیر، داسہ شیطان نا ہیت ءِ کیوہ۔ شیطان داسہ دانا بابا مارے جنگ تس، ارے ارائے جنگ تس، پین ارٹے ہمسایہ جنگ تس، او بسر۔ اسٹ اس ہندن کرے، اسٹ ءِ ارٹ ءِ تینتو ہیت کرفے، کرفے، اسٹ نا لخے خلفے، ہندافتے تینتو جنگ کریر کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ خوانوکا، لا الہ الا اللہ محمد رسول اللہ والا نا لخے خلک، دا ہم برو میدان ٹی۔ آ، پابو نی انت کرینس؟ پائے سائیں، ای باوہ ءِ مارے جنگ تسنٹ۔ اڑے نی دا تاج ئنا حقدار افیس نی۔ ویگہ نا مخلوق مچ مرو، مارے تہ پاروس پھٹا تہ اس، باوہ ءِ خر تسنس، درور خوش کرور تہ نہ، نے دا رسینپک۔ ای سائیں فلان بندغ ءِ فلان ءِ جنگ تسٹ۔ پائے پین انت کریر؟ پائے بس ایہن خر کریر اسٹ ایلو۔ آ، اون آ۔ نی انت کریس؟ پار انت کرینس؟ ای خواجہ انت کریٹ؟ ارے ارائے جنگ تسٹ، طلاق تس تہ۔ ہُرک بشخندہ کیک۔ ہاں، جوانو کاریم اس کرینس، تاج ئنا حقدار افیس۔ ہاں، ایلو دیر ءِ؟ اے بش مرو پائے، خواجہ، ای فلان بندغ آتے فلان قوم ئنا ارا بندغ ءِ اسٹ ایلوڑتو تو تو میں میں کرفیٹ، اسٹ ایلوڑتو ہندن ہیت کریر، اسٹ ایلوڑتو انت کریر، پدان بش مسو، اسٹ اس تہ کھسفے ایلو ءِ۔ یصیح صیحۃ، شیطان ہندنو نعرہ اس خلیک، ہکل اس، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کل مچ مریرہ، انت اس خواجہ خوش مسنے، انت اس آن دا واہ واہ کیک۔ بریرہ مچ مریرہ ای آتا، ہاں، ما الذی فرحک یا سیدنا، خواجہ انت اسے نا خوشی ٹی دہن کیسہ؟ پائے اڑے داد ارٹے مسلمان بندغ آتان، کلمہ والا تان جنگ تسنے، دا ایدے کھسفینو، داسہ ایفتان اے کھسفور، دا دافتان کھسفور، دا ختم مروف، داسہ دا ہندنو گندہ اس کرینے، تاج ءِ گڑا ہمونا کاٹم آ تخک۔ ہرا اخہ شیطانی ءِ بش کیک، شیطان تینا ہمو جن ئنا زیہا ءِ اونا کاٹم آ او تاج ءِ تخک۔ اللہ نا واسطے۔